السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل امجد خانزادہ۔ دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، اڄ انٹرسٹنگ تہاݙے نال گفتگو تھیوݨ والی ہے۔ دوستو، ڳالھ اے ہے جو بھئی اڄ دا جیڑھا ساݙا مقصد ہے، ڳالھ کرݨ the point ہے جو بھئی زندگی اپݨے اصولیں نال گزارو، اپݨے دماغ نال گزارو، کوئی دی نہ سݨو۔ کیونکہ اتھاں کر ونکو ونکی مشورے ملدن، ونکو ونکی ڳالھیں تھیندن، کوئی کوئی تے راضی کائنی۔ ہیں جہان دے وچ جتی وی اللہ سئیں نے اپݨی مخلوق بݨائی ہے، کوئی کوئی تے راضی کائنی۔ بندہ اے سوچ اچ ہووے جو بھئی آیا کہ پوری دنیا، پورا علاقہ، پورا وسیب میݙے اتے راضی ہے، غلط۔ تساں تجربہ کر گھنو، اگر تہاݙا 100 بندے نال تعلق ہے تاں اوندے چوں تہاݙے کنوں اے کائنی جو بھئی 100 اچوں 90% بندے تہاݙے حق اچ ہن۔ نہیں، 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 غلط ہے۔ اونکوں اگر تساں پھرولو چا تاں اوندے چوں چند ہی بندے مخلص نکلسن، بقایا ناتے ایئں ڳالھیں۔ ہوں ویلے تہاݙی ہاں اچ ہاں پیسن، لیکن پچھوں تہاݙے گلے کریسن۔ ڳالھ کرݨ دا مقصد اے ہے جو بھئی جیئں تہاکوں چنڳی لڳدی ہے اپݨی زندگی، اونویں اپݨے اصولیں دے مطابق گزارو۔ کوئی دے پچھوں نہ لڳو جو بھئی ہاں آ کے، نہ ہی اے سوچو جو بھئی آیا کہ دنیا میݙے بارے کیا آہدی ہے، کیا آکھسے، میݙا گلہ کریسے۔ گلہ ایں جہان دے اتے جیڑھا خاکی انسان ہے، او تاں خدا دا وی گلہ کریندے۔ جو اللہ سئیں، سئیں، سئیں ساݙے نال وانجھ کیتس تے یوں ہے تے فلان ہے۔ اساں اوندی پائی پائی دا حساب نہیں ݙے سڳدے، لیکن گلے گو اساں خاکی انسان ہیسے۔ تے ایئں آکھݨ دا مقصد اے ہے جو بھئی کیا ضرورت ہے، 60، 65 سال، 70 سال ہیں دور دے وچ زندگی ہے انسان the total, تے ہونکوں وی بندہ ویسٹ کر ݙیوے لوکیں دی ڳالھیں دے وچ تے لوکیں دی بھئی کیا لوک سوچیسن تے لوک کیا آکھسن تے زمانہ کیا آکھسے۔ کوئی زمانہ تیݙا ٹھیکہ تاں نہیں چاتا ہویا۔ اللہ نے تیکوں ہک زندگی عطا کیتی، توں اپݨے اصولیں دے مطابق گزار، اپݨے ذہن دے مطابق گزار۔ ول اگر تیں اے سوچݨے جو بھئی آیا کہ زمانہ میݙا گلہ کریسے، زمانہ میݙے بارے کیا آکھسے، اللہ معافی ݙیوے۔ کوئی کوئی دا گلہ کریندن تاں گلہ تاں میں ݙسیم خدا دا وی کریندن۔ اپݨے اصولیں دے مطابق زندگی گزارو، جیئں تساں خوش رہ سڳدو، جیئں تساں ذہن دے مطابق تہاکوں خوش رکھݨا چاہندے ذہن، تساں اپݨے اونویں زندگی گزارو۔ بقایا تساں اگر سوچیو ہے جو بھئی آیا کہ فلانا کیا آکھسے، فلانا کیا آکھسے، نہ، نہ، نہ۔ ایں دور دے وچ کوئی کوئی دا کائنی۔ چھوٹی جی زندگی ہے، 60، 65 سال زندگی ہے عمر، ہیں دور دے وچ۔ اوہا تساں اگر پریشانیاں دے وچ گزار ݙیو تاں کوئی فائدہ کائنی زندگی دا۔ نہ، جیئں تہاکوں چنڳا لڳدے، ہوندے مطابق زندگی گزارو، جو کاروبار اچھا لڳدے، او کرو۔ آیا کہ میں سئیں اے فلانی ریڑھی لیندا پیاں فروٹیں دی، یا فلانا کم کریندا پیاں، یا فلانا کم کریندا پیاں، دنیا کیا آکھسے؟ یار، دنیا تہاکوں ݙے ویندی ہے؟ کہیں آکھے اے 2000 روپیہ ہی تے اے استعمال کر، خرچہ کر؟ نہ، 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 کرݨا وی تساں آپ ہے، کماوݨا وی تساں آپ نے۔ اپݨے ذہن دے مطابق کرو، محنت کرو، ڈٹ کے کرو۔ دنیا دی پرواہ بالکل چھوڑ ݙیو جو بھئی آیا کہ دنیا ساݙے بارے کیا آکھسے، کیا سوچیسے۔ نہ، نہ، نہ۔ اپݨے اصولیں دے مطابق زندگی گزارو، کوئی کوں اپݨے اتے سوار نہ تھیوݨ ݙیو۔ بالکل نہ سوار تھیوݨ ݙیو۔ ہاں، مشورے گھنو، اپݨی اچھی سنگت کنوں، دوست کنوں مشورے گھنو۔ بقایا اگر تساں سوچو جو بھئی او تہاݙے اتے سواری کرن، بالکل سواری نہ کرݨ ݙیو۔ بقایا ایں جہان دے اتے سب اللہ دی مخلوق برابر ہے، کوئی کوئی کنوں اتے کائنی۔ ہاں، شہرت دا، دولت دا، عزت دا رکھوالا او رب ہے، او ذات ہے، جتنا کوئی کوں ݙیوے۔ بقایا نہ اتھاں کوئی کنوں ݙرݨ دی ضرورت ہے، ہیں جہان دے اتے۔ میݙا جیڑھا نظریہ ہے، میݙا جیڑھا منشور ہے، جیڑھا میݙا اپݨا ذہن ہے، سوائے ہوں ذات دے، ایں دھرتی دے اتے میں کوئی وقت دے زمیندار کنوں، کوئی وقت دے مثال طور تے دولت مند کنوں، کوئی ڈگری آلے کنوں، کوئی افسر کنوں، میݙا ذہن ہونکوں نہیں تسلیم کریندا جو بھئی آیا کہ او میݙے اڳوں بدمعاشی کرے یا ناحق میݙے اتے ظلم کرے یا جبر کرے۔ نہ، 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 جرات نہیں۔ سوائے ہوں ذات دے، ہوں خدا دی ذات دے، ہوں ہر بندے دا ایہو ذہن ہے۔ سوائے ہوں خدا دی ذات دے نہ کوئی کنوں ݙرݨا چاہیدا ہے، نہ ڈگری آلے کنوں، نہ افسر کنوں، کہیں قسم دے بیوروکریٹس کنوں نہیں ݙرݨا چاہیدا۔ حق دی ڳالھ کرݨی چاہیدی ہے، حق نال کھڑݨا چاہیدا ہے۔ حق دی خاطر اے سر لہہ ونڄے نا، گردن لہہ ونڄے، لہوا چھوڑو۔ ہمیشہ تاریخ بہادریں کوں یاد کریندی رہندے، جیڑھے بہادر ہوندے رہندن، تاریخ دے وچ ہوندا ناں لکھیا ویندا رہندے۔ بقایا بزدل، بزدل تاں ہیں دنیا دے اتے ڈھڳ ہن، بزدل تاں ہیں دنیا دے اتے ڈھڳ ہن۔ تے ایں جہان دے اتے آیا کہ کوئی کوں ماݨ ہووے جو آیا کہ میݙے کنے ڈگری ہے یا پیسہ ہے یا دولت ہے یا شہرت ہے، نہیں، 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 سب اللہ دی مخلوق برابر ہے، سارے ہک ݙینہہ چلیاں ونڄݨے ہیں دھرتی دے اتوں۔ ہیں دھرتی دے اتوں ڈگری والا جیڑھا ڈگری جو ہے یا کوئی افسر ہے، مثال طور تے کوئی پولیس اچ ہے، کوئی فوج اچ ہے، کوئی واپڈا اچ ہے، او تاں خدا دی مخلوق ہے۔ او تاں ہوں رب دی ذات دی مخلوق ہے نا، جیں جلے پکڑے چا ہوں دھرتی دے وچ، کݙے ڳئی ڈگری، کݙے ڳئی پاور، کݙے ڳئی شہرت، کݙے ڳئی عزت۔ لہذا ہیں دھرتی دے اتے ہر بندہ، ہر جو وی اللہ دی مخلوق ہے، برابر ہے۔ اساں اتھاں کر آپ ڈگریاں پیدا کر گھدے، بے تعلیم حاصل کیتی اس تے ڈگری ہے ایندے کنے، اے آئی جی ہے، اے ڈی پی او ہے، اے ڈی ایس پی ہے، اے پروفیسر ہے، اے لیکچرار ہے، اے انجینئر ہے۔ یار، اتھاں پچھیا ویسے جو انجینئر ہے یا ڈی ایس پی ہے؟ ہاں، اے پچھیا ویسے جو بھئی آیا کہ میں تیکوں جو اے دنیا دے وچ عہدہ ݙتام، تیں کیئیں اللہ دی مخلوق دے اتے رحم کیتو، نہ کیتو، انصاف کیتو، نہ کیتو، رشوت کھادو، نہ کھادو، اے سوال کیتا ویسے۔ اے سوال جواب کیتا ویسے۔ بقایا اے کائنا آکھیسے بھئی اے ڈگری والا اینکوں علیحدہ ٻلہا ݙیو۔ تے اے ٻئے جیڑھے ان پڑھ ہن، اے تلے ٻہہ ونڄن۔ یا اے جیڑھے ان پڑھ ہن، اے دوزخ اچ چلے ونڄن۔ جیڑھا ڈگری والا ہے، او جیڑھا نا جنت اچ چلیا ونڄے۔ نہیں، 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 اے سارے ساݙے قانون اتھاؤں دے بݨائے ہوئے ہن، اساں آپ بݨائے۔ اے ڈگریاں وی اساں آپ بݨائن ہیں جہان دے اتے، اے قانون وی اساں آپ بݨائن۔ لیکن اللہ دا جیڑھا قانون ہے، او ٻیا ہے۔ او عدل، انصاف، اتھاں ہر شے ملسے۔ جتنا ظلم کر گھنو ہیں دنیا دے اتے، ہیں دھرتی دے اتے، خدا دی مخلوق تے، لیکن ہیں چیز دا اساں جواب ݙیوݨے۔ اے نہیں جو بھئی آیا کہ اساں پنج وقت نمازی ہووں، ڈگری وی ہووے ساݙے کنے، تے خدا دی مخلوق کوں، غریبیں کوں، کیڑے مکوڑے آلی کار ایں پیریں دے تلے روندوں۔ ہیں چیز دا اساں جواب ݙیسوں۔ ساݙیاں نمازاں کوئی کم نہ ہوسن۔ اگر اساں عدل انصاف نہیں رکھیندے ہیں دھرتی دے اتے، ہیں جہان دے اتے، تے رشوت کھاندوں، غلط کم کریندوں تے نمازاں وی پڑھدوں، ڈگریاں وی ہن ساݙے کنے، او ڈگریاں ساݙے منہ دے اتے ماریاں ویسن۔ ڈگری والا تاں جنت اچ نہیں ونڄݨا نا، او نمازاں وی ساݙے منہ دے اتے ماریاں ویسن۔ کیوں؟ اتنا ظلم کیتے ہانی تیں دھرتی دے اتے، اللہ دی مخلوق کوں، اللہ سئیں آکھسے، میݙی مخلوق کوں توں تڑپایا ہا، ظلم کیتا ہا، تیکوں میں عہدہ ݙتا، تیکوں میں عزت ݙتی ہئی، شہرت ݙتی ہئی، تے تیں اتنا ظلم کیتا، تیݙی میں نمازیں کوں کیا کراں؟ جیڑھا پچھوں تیݙا 500 مدعی کھڑے تیݙا، 5000 تیݙا جیڑھا مدعی کھڑے، تیکوں جو میں ایس ایچ او بݨایا ہم، تے تیکوں میں ڈی ایس پی بݨایا ہم، تے تیکوں میں انجینئر بݨایا ہم، تیں پل بݨائی ہئی جیڑھی، تے ہوندے وچ کرپشن کیتی ہاویں، سیمنٹ سریا ݙو نمبر لاتا ہاویں، تے 500 ایکسیڈنٹ تھیا، پل او ترٹی تے 5000 بندہ مر ڳیا۔ اوندا حساب، توں پڑھ پنج وقت نمازاں، کیا کراں تیݙا جیڑھا 500 پر مدعی کھڑے۔ تے اللہ پاک اساں تمام کوں اچھے کم کرݨ دی توفیق ݙیوے، برے کمیں کنوں بچاوے، اللہ دی مخلوق تے ترس کرݨ دی ساکوں طاقت ݙیوے۔ اساں ترس کروں خدا دی مخلوق تے، رب دی مخلوق تے، جیڑھے غریب ہن، غربا ہن، ساکوں اتنا طاقت ݙیوے، ساݙے ضمیر جیڑھے مردہ تھی چکے ہن، اللہ سئیں انہیں کوں جگاوے۔ ساݙے اچ ہمدردی پیدا کرے۔ اساں غریبیں تے ظلم نہ کروں، اساں ایں دھرتی دے اتے عدل و انصاف کروں۔ بقایا اللہ پاک تہاکوں ساکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ تے اے نہ سوچیا کرو، میں پہلے وی آکھ چکیا جی، بھئی دنیا کیا آکھسے؟ دنیا راضی نہیں تھیندی۔ حاتم طائی جیہے ایئیں دھاڑ دھاڑ کریندے رہ ڳئے، ایئیں دھاڑ دھاڑ کریندے ڳئے، ہوندے وی گلے تھیندے رہ ڳئے۔ اگر دنیا تے، عوام تے، ایں جہان تے سوچیو ہے جو بھئی لوک ساݙے بارے کیا آکھسن، یار لوک تاں ساݙا گلہ کریسن۔ نہ، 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 انہیں کوں پچھی تے چھوڑو، اپݨی کرو۔ اچھے دوست بݨاؤ، اچھے دوستیں نال تعلق رکھو، انہیں کنوں مشورے گھنو۔ بقایا فضول لوگیں نال، قالوا جاہلونا سلاما۔ حدیث ہے خود۔ فرمان ہے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، اگر جاہل تہاݙے سامݨے آ ونڄے تاں سلام کر تے گزر ونڄو۔ اللہ پاک تہاکوں ہسدا وسدا رکھے، شاد و آباد رکھے۔ اگر میݙی کوئی ڳالھ غلط، کوڑی، مثال طور تے کوئی کوں نہ بھمدی ہووے، میں معذرت، میں ہتھ ٻدھیندا کھڑاں، اے ہتھ میں تھوڑا جیہا مصروف ہے، میں ہتھ ٻدھی کھڑاں۔ اگر کوئی کوں میݙی ڳالھ، میݙے الفاظ غلط لڳدے ہوون تاں میکوں معاف کر ݙتا کرو، راہ للہ۔ اللہ پاک تہاکوں سب کوں سلامت رکھے۔ اللہ حافظ۔